پنجگور کی تحصیل پروم ایک زرخیز زرعی علاقہ ہے، جہاں کے لوگ اپنی مدد آپ کے تحت سینکڑوں ٹیوب ویل لگا کر کھیتی باڑی سے روزگار حاصل کر رہے ہیں۔ علاقے میں اعلیٰ معیار کی کھجور، کپاس، گندم اور دیگر اجناس وافر مقدار میں پیدا ہوتی ہے۔ تاہم صوبائی حکومت، محکمہ زراعت اور محکمہ ایریگیشن کی عدم توجہی کے باعث ڈیمز کی کمی سے زیر زمین پانی کی سطح خطرناک حد تک گر چکی ہے، جس سے زراعت شدید متاثر ہو رہی ہے۔ اس حوالے سے علاقے کے زمینداروں نے وش نیوز سے گفتگو کرتے ہوئے کہا کہ یعنی پروم پنجگور ءِ تہا یک ہنچیں تحصیلے کہ اللہ ءَ آرا ہنچیں زرخیزیں زمین داتا کہ آ زمین ہرچی بھی، چہ مرچا بگر، چہ کرپاسا بگر، چہ ہرمایا بگر، چہ آدگہ فروٹ ہرچی کہ یکے یعنی زمیندارے دپ کن، آ یعنی آ زمین وتی فصل ءَ گار نہ کن۔ لیکن افسوس ءِ گپے ادا دو محکمہ ہے کہ شون واٹر مینجمنٹ، یکے ءَ روشاں محکمہ زراعت، آ صرف تاں نام ءَ محدود اَں۔ ما وتی بور اور وتی آپ ءِ سسٹم و نظام درہا پہ قوت وت کرتا۔ لہذا چہ سرکار ءِ طرفا ہمرا کوئی بور نہ کوئی ہچ وڑیں مدد و تاوانے نہ بوتا و نیک تنگی ساعتے بوگا ایں۔ منی ریکویسٹ ہمشیں گوں سرکارا، مرا ہمے تاوانا پکن کہ مئے آدگہ چیزاں تو بل، مئے ہنو فی الحال موجودہ وقتا مئے آپ شتا زیر زمین سکا، اولا مئے ہمے آپ 60 فٹ بوتا، 60، ہمے 60 فٹ آپ ہنو شتا مئے بدقسمتی ءَ 250۔ ما چہ سرکار تاوان لوٹاں، گوں ما ہمیچے مدد تاوان پکاں، مارا ڈیم مندی بداں۔ پروم یک انچیں علاقہ ہے کہ آ بالاہیں یعنی زرخیزیں علاقہ ہے۔ اور دریں علاقہ ہر یک پاکستان تہ نشتہ گندیتے۔ ادا ہرماگ ہے یا کہ دگہ زراعت ہے، کرپاس ہے، دریں چیز ہے، یعنی کشت کشاری ہے، زمین ہستنت، انچیں زمین کا قابل مچیاں کار ہم۔ بلے ادا علاقہ تہا کسی گوما تاوان کنگا نے گورنمنٹ پاکستانی نیمگا چی۔ زراعت واسطہ چی کہ کہتے زہری بھی، تومی بھی، ہر چیزی بھی، پروم آرا ہچی رسگا نہیں۔ ٹوٹل تحصیل پروم اور علاقہ، حد وسا مخلوق ہمیں وتی جائیداد جوڑ کرتگاں اور وتی زندگی ہمیں زمینانی سر خرچ کرتا اور چمدانی گزر و بسر بوگا ہیں۔ باقی شے کہ نو چندے وقت ہیں بے غوری وجہ چے مقصد چے کہ آپ جہلا روگا ہیں اور نقصانات سک باز بوگا ہیں، پرچا ہمیں ٹیوب ویل خشک بوگا ہیں۔ لہذا ادے مردمانی کہ کاروبار ہستی آ زمینداری سرا ایں۔ پروم یک انچیں زرخیزیں علاقہ ای کہ ادا ہر قسم میوہ و فروٹ کاشتکاری بیت اگر مردم بکنن، بلے مردمانی نو ذہن دگہ نگشتہ کہ ادے آپ ختم بوگا ایں، ادا آپ کمی وجہ مردم ذہنی مفلوج جوڑ بوگا ایں۔ زمینداروں نے مطالبہ کیا ہے کہ حکومت فوری نوٹس لے، ڈیمز کی تعمیر اور پانی کے بہتر انتظام کو یقینی بنائے تاکہ زراعت اور کسانوں کا مستقبل محفوظ رہ سکے۔ وش نیوز، پنجگور، بلوچستان۔